هل من ناصر ينصرنا، هل من ناصر ينصرنا، هل من ناصر ينصرنا، هل من ناصر ينصرنا۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط لکھدے ہوئے پڳ ڈھل ڳئی اے۔ خط لکھدے ہوئے پڳ ڈھل ڳئی اے۔ لڑ تڳدے آپ گواہ ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ مظلوم حسین دی مدد کیتے، جے آوݨ ہئی تاں جلدی آ۔ میݙے ہتھ دا تھاکل ہلاک دے کر، اڄ پاوݨا ہئی تاں جلدی آ۔ میں اپݨے کل مہماناں وچ، میں اپݨے کل مہماناں وچ، ݙتے قاتل حنک ونا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ او خط لکھیا سید جو کربل توں، تے مظلوم ݙتی اطلاع، اساں ملک عراق اچ آ ڳئے ہیں، کئے بھیݨیں ہمراہ۔ تے ڳئی دل کربلا دے وارثاں تے چوگردوں ویر سپاہی، کوئی ساتھی توں سݙواویں ہا، میکوں آکھیا عون۔ جنگ مک ویسی۔ اے مسئلہ ہے میݙی غیرت دا، یا منت حسین تے لا چھوڑی۔ ہر ستار جگہ توں پڑھ ٻاہر، میݙے خط کوں ول دفنا چھوڑی۔ پڑھ پڑھ دے وچ جیڑھے کجھ فقرے، پڑھ پڑھ دے وچ جیڑھے کجھ فقرے، لکھ چھوڑے عون دی ماں ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ توں میݙی صف وچ شامل ہیں، لٹ ڄاݨے عون دی ماں ڄاݨے۔ میݙی حد ہے آخری سجدے تے، لٹ ڄاݨے عون دی ماں ڄاݨے۔ بھلا کفن کیویں اتھ بچ سڳدن؟ بھلا کفن کیویں اتھ بچ سڳدن؟ جتھ بڑھ کے لتھݨ روا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا ای فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ خط سید پڑھیا اے فقرے، تیݙی تانگھ اچ بھیݨ بھرا ہن، اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ گوہر شاہ آخری سطر لکھی، خط دھی لکھویندی ٻیٹھی اے۔ میݙی جھولی وچ معصومہ ہے، تائید کریندی ٻیٹھی ہے۔ ایندی حالت وانگ یتیماں دے۔ ایندی حالت وانگ یتیماں دے۔ ایندے کھنڈے ہوئے وال گواہ ہن۔ اڄ ظہر ویلے جنگ مک ویسی، اڄ ظہر ویلے جنگ مک ویسی، اڄ ظہر ویلے جنگ مک ویسی، اڄ ظہر ویلے جنگ مک ویسی۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ زہرا دی محنت رل ڳئی ہے۔ زہرا دی محنت رل ڳئی ہے۔ وچ مقتل گاہ ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ ہاویں کانڈھ اکبر دی شادی دی، میں اکبر کوں پرنا ٻیٹھاں۔ ودھ گانا انا للہ دا، اوکوں موت دے سہرے پا ٻیٹھاں۔ جیڑھی پڳ ٻدھوائی ہم اکبر کوں۔ جیڑھی پڳ ٻدھوائی ہم اکبر کوں۔ توں ݙیکھیں ہا ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ میکوں جنت دا سردار آہدن، میݙا باغ ارم ہک اکبر ہا۔ اکبر دے بعد غریب تھیوم، میݙا عرب عجم ہک اکبر ہا۔ ہݨ جیندا ہا میݙی جھولی وچ۔ ہݨ جیندا ہا میݙی جھولی وچ۔ ڳئے سانجھ مکا ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ تیݙے سہرے ݙیہداں دل آہدا، توں واپس ٹر ونڄ وطن دے راہ۔ میݙا کوئی مہمان تاں بچ پووے، ونڄ سہرے گانے سیج ہنڈا۔ میں گھر دا گھر لٹوا ٻیٹھاں۔ میں گھر دا گھر لٹوا ٻیٹھاں۔ اسلام دے راہ ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا۔ میکوں جنت دا سردار آہدن، میݙا باغ ارم ہک اکبر ہا۔ اکبر دے بعد غریب تھیوم، میݙا عرب عجم ہک اکبر ہا۔ ہݨ جیندا ہا میݙی جھولی وچ۔ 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 ڳئے سانجھ مکا ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہے آوݨ کوں، اے سید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ گوہر اے سید الایا ہے، میں وس نہیں سڳدا وطن اتے۔ کیویں بھل سڳدا جیڑھی لٹ پئی اڄ پاک بتول دے چمن اتے۔ شبیر تے زینب اجڑ ڳئے۔ تے زینب اجڑ ڳئے۔ شبیر تے زینب اجڑ ڳئے۔ توں ݙس مولا ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہئی آوݨ کوں، اے سعید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہئی آوݨ کوں، اے سعید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ زہرا دی محنت رل ڳئی ہے۔ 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 وچ مقتل گاہ ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہئی آوݨ کوں، اے سعید بھرا ہݨ کیا رہ ڳئے۔ ٻہوں دیر کیتی ہئی آوݨ کوں، اے سعید بھرا ہݨ کیا رہ ڳئے، ہݨ کیا۔